السلام علیکم واجہاں، پیش کنیں یک دگہ قسمتے از دادین قصہ، علی جمعہ زامرانی کتاب بے راہیں منزل، دادین قصہ یک دگہ قسمتے گشیں۔ تنے دیں گوشت کہ شمشکو امیدواری بوت، امیدواری بوت و ماہل پاد آتک، بانڈمی چیرا تورگی دپی پچ کرت و دانگی نارنجی کشت و آپی کت و شمشکی دات۔ ماہل ءِ دل وش بوت۔ ماہل ءِ دل وش بوت۔ نشاری گوشت، چہ مروچی رند تو ہچ کار مکن، ترا امیدواری ہست، ترا امیدواری ہست انت۔ بیگاہ ءَ ماہل ءَ دودا و سبزل ءَ ہال دات انت۔ سبزل ءَ ہال دات۔ واجہ دودا چہ اے ہبر ہنچو گل و بال ات، ہنچو گل و بال بوت کہ سبزل ءَ آرڈر دات کہ باندا دو پس بکش و ہدائے نام ءَ ہیرات بکن۔ اگہ منی نماسگ مردیں چکے بوت، من ڈہلی و سرودیان کاران و ہپت شپ ءَ مراگش و شادی کناں۔ ماہل ءَ گوشت کہ اگہ منی نماسگ مردینے بہ بیت، اگہ منی نماسگ مردینے بہ بیت، من ہپت پس کشان و ہیرات کناں۔ بلے سبزل ءَ ہچی نہ گوشت۔ شام ءِ رند ءَ سبزل و شمشک وتی گدام ءَ شتنت و شمشک ءَ پہ کندگ گوں سبزل ءَ گوشت کہ تو سہی بوت ئے کہ من ءَ امیدواری ہست انت؟ سبزل ءَ پسو دات، ہو، من سہی بوتاں۔ منی دل سک سک وش انت۔ منی مات ءَ ترا گوشت کہ ہچ کار مکن۔ من ہم کڈنی کتگ کہ شمشک ءَ ہچ گرانیں چیز چست کنگ ءَ مئیل۔ من کڈن کتگ کہ شمشک ءَ ہچ گرانیں چیزے چست کنگ ءَ مئیل۔ تو انوں اد ءَ بنند، من وت نپادان ءَ پچ کنان و منی مات من ءَ گوشتگ کہ باندا شہر ءَ برو، سبز آباد ءِ سری کر مورتاں برو، کاپر ءِ سر ءَ تاپ کن و نوکیں مہمانے پیداک انت۔ مورت کنیں، نوکیں مہمان پیداک انت، مورت کنیں۔ زاناں کہ مہمانان مردم مورت کنیں، زاناں مہمانان مردم مورت کنیں۔ پیسر ءَ مہمان اش مورت نہ کرتگ انت۔ شمشک کندگ ءَ لگت۔ نہ سبزل جان، نوکیں مہمان ءِ مطلب ایشی انت کہ من ءَ امیدواری ہست انت، اے چک کہ پیداک انت بیت، ایشی ءِ واستہ مورت روگن لوٹ انت۔ ایشی ءِ واستہ مورت روگن لوٹیت۔ یک گوانزگے لوٹیت۔ اے درست ترا اڈ کنگ ءُ آرگ لوٹیت۔ ہمے مئی نوکیں چک نوکیں مہمان انت۔ ہمے مئی نوکیں چک لاپی نوکیں مہمان انت، انشاءاللہ کیت۔ سبزل ءَ نوکیں مہمان ءِ مطلب زانت۔ نپاد چہ بانڈم ءِ سر ءَ ایر کرت ءُ پدا چیر گپت انت ءُ شمشکی گوشت کہ بیا اد ءَ نپادانی سر ءَ آرام کن۔ وہدے کہ سبزل اد ءَ میتگ ءَ بوت، شمشک ءِ ہچ کاری نیست، وتی چہ کوردپ ءَ آپی آورت۔ پسی واڑا کرت انت و شلکی پند کرت انت و واڑے ہاکی وت رپت و آکوٹ و مچ کرت انت و اے سجہیں ماہاں سبزل ءَ، اے نوہیں ماہاں سبزل ءَ شمشک ءَ دست ماں آپ کنگ ءَ نئیشت۔ ماہل ءَ ماسگ ءِ بٹک دوتک انت و آمادی کرت انت۔ سبزل چہ شہر ءَ مورت آورت انت و دودا ءَ پہ نماسگ ءَ شاگیں گوانزگے اڈ کرت۔ سجہیں لوگ ءِ مردم گل و شاد ات انت۔ شمشک وت چہ درستاں گیشتر گل ات۔ مدام چہ پاکیں رودینوک ءَ دعائی لوٹیت کہ چک مردینے بہ بات۔ نومی ماہ ءَ شمشک چلگ بوت۔ چک مردینے ات۔ ماہل ءَ ہپت پس ءَ کشت و میتگی ہیرات کت۔ لہتے گوشت ءَ پہ کش و گور ءِ میتگاں راہ دات۔ دودا ءَ اے ہند ءِ مستریں ڈہلی و ٹیمبکی و سرودی آورت انت و ہپت شپ ءَ ڈہلیاں ڈول جت و چنگیاں ساز جت و میتگ ءِ مردماں صحبت کت، صحبت اش گپت۔ ایدگہ کش و کوہ ءِ میتگانی مردم درست دودا ءِ میتگ ءَ مچ ات انت۔ شپ ءَ چنگ و سرود و ڈول ات۔ دودا ءَ 27 پس کشت، ہمے ڈول و چنگیانی وارینت۔ ہمے ڈولی چنگیانی وارینت و ڈولی چنگی وتی راہ ءَ شتنت۔ بلے ہمے میتگ ءِ دو سے جنین آدماں گوات ءِ نیمون ءَ گپت۔ چہ سرود ءِ توار ءَ سیرش نہ کرتگ ات۔ دلش وڑ وڑیں چیز لوٹیت۔ لہتینی دل ءَ در و قید و جبکش لوٹیت۔ لہتینی دل لیلم و جارجنٹی گد لوٹیت۔ بازیں جنینے چہ اے نیمون ءَ بیمار بوت انت۔ ہچ کارش نہ کرت۔ بنڈانی تہا کپت انت و وپت انت۔ دگہ لہتیں عاشق تبیں مردیناں ہم گوات ءِ نیمون ءَ گور جت۔ اے سجہیں دمگ گوات ءِ ڈس ءَ گور جت۔ گوات ءِ ڈس ءَ گور جت۔ چہ دودا ءِ اے شادہی پوریں ہلک ءِ چنگی و سازی انقلاب ءِ زرمبشتی چیز بوت۔ انقلاب و زرمبشتی چیز بوت۔ ہمک میتگ ہمک میتگ ءَ ہپتگے ہپتگے چنگ و سرود ات۔ گواتی مست اتیں۔ یک میتگے جنینے گوات ءِ نیمون گپتگ ات۔ آئی ءِ لوگ واجہ ولایت ءَ شتگ ات۔ اے زال ءِ دل ءَ در و قید و جبکی لوٹ ات، بلے مرد ءِ پت ءِ گور ءَ زر نیست ات، پہ نشار ءَ در و قید و جبک بگیپت بیاریت، نشار ءَ بدنت۔ پت ءَ پہ چک ءِ سر ءَ کلوہ کت، تئی زال ءَ گوات ءِ نیمون انت، دلی در و جبک و قید لوٹی۔ وہدے کہ وتی موکلاں اتک ئے، زلور وتی زال ءِ سوران ءِ دوران ءَ بیار گوں۔ جنک ءِ پت ءُ براتاں ہم زامات ءِ سرا کلوہ اش راہ دات انت کہ وہدے کہ اتکئے بے سوراں میا۔ دو سے ماہ ءَ رند جنک ءِ مرد پہ ولایتاں آتک ءُ زال ءِ دور ءُ قید جوک اش گون ات انت۔ بلے زال ءِ نیمون نہ شت۔ مرد ءَ ہمک ماہ چنگی ءُ سازی آورت انت ءُ زال ءِ دمار کت ءُ بلے زال ءِ گوات ءُ نیمون در نیاتک۔ بزگیں پت شیہانی کرا شت، چہ شیہانی گورا بند تاہیت گپت ءُ آورت۔ یکیں براتے صاحبانی گورے راہ دات کہ رانی مندریک ءَ گوات بندائیں، بلے اے زال ءِ گوات ءُ نیمون در نیاتک۔ بزاں زال ءِ دل ءِ تہا مرد دوست نہ ات انت۔ بزاں زال ءِ دل ءِ تہا مرد دوست نہ ات۔ یک روچے گوں وتی ماتی گوشت کہ منی گوات ءِ نیمون ءِ جن ءُ پریشتگ گوشیت کہ اے مرد ءَ یلہ بدئے، گڑا تئی نیمون چہ تئی سرا روت، اگاں نہ تئی گوات ہچبر در نئیت۔ مات ءَ گوں زال ءِ پت ءَ گپ جت ءُ پت ءَ گوں زال ءِ براتاں شور کت ءُ جنکی سوناں چہ مرد ءَ گرائینت۔ یک شپے زال ءِ برات ءُ پتاں مرد گٹ کت ءُ جنک سونان بدئے۔ مرد گٹ کت کہ جنک سونان بدئے۔ چہ تئی سوب ءَ گوات نیمون گپتگ۔ مرد مجبور بوت، زالی سونانی دات انت۔ رند چہ سونان ءِ جنگ وش بوت ءُ بلے ماہ ءِ سرا دل ءَ چنگ ءُ سرود لوٹت۔ پت ءُ براتاں چنگی ءُ سرودی آورت انت ءُ شپاں ساز ءُ سرود بوت ءُ جنک دمال گپت ءُ عاشق درست چو شگالیں مرگ ءِ ٹپاس ءَ ات انت۔ لہتینا وتا گواتی ءُ کلندری کتگ ات۔ جنک ءَ گدام ءِ تہا دمال کت۔ عاشق چہ گدام ءَ ڈن ءَ مست بوت انت۔ چار ءُ پنچ ماہ رند جنک ءَ دگہ مردے سانگ کت۔ یک روچے زال ءَ گوں نوکیں مرد ءَ گوشت کہ منی دل چنگ ءُ ساز سرود لوٹیت۔ مرد ءَ گوشت، صبر کن، رواں چنگی سرودیان کاراں۔ مرد چہ لوگ ءَ در آتک، شت چار پنچ گشتگی شیپاگی برت یاورت۔ لوگ ءَ یاورت، آتک لوگ ءَ ءُ زالی جست کت، تئی دل چی لوٹی؟ زال ءَ پسو دات، منی دل پہ چنگ ءُ ساز سرود بند انت۔ دل گوشی کہ ساز چنگ بہ بیت، من دمال بکناں۔ مرد ءَ پسو دات، من ترا انوں دمال پرمایاں۔ مرد ءَ چہ گیشتری شیپاگاں زالی ہیرکش بہ ہیرکش کت۔ زال چہ شیپاگانی درد ءَ توبہ کت۔ گوات ءُ نیمون ءَ کدی نامی نہ گپت، بلے ماہل ءُ دودا کولان ءَ یاتگاری اشت۔ بلے ماہل ءُ دودا ءِ کولاں یاتگاری اش اشت۔ تاند وانی انشاءاللہ دگہ روچے، دگہ برے انشاءاللہ باندات وانی۔ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔